الو، وش فيك ساكتة؟ فيك شيء؟ أنا ملكت الله يسعدك مع غيري. أهلي غصبوني فيها وأنا ما ودي، بس خلاص هذا نصيبي، وانت شوف نصيبك والله يسعدك مع غيري. يلا مع السلامة. حزين وما راح. دقيقة ثواني قبل ما تسكري بقول لك حاجة. تفضل قول. إذا جاك مولود سمي على اسمه، وإذا كبر قولي له قصتنا كيف كانت وكيف صارت. قولي له إن اللي كنت تحبينه راح وتركته، وأنا بالحيل مقصود. شيوخ المقدامي ولبسنا اسود احلامي.